ترتيبها قرآن كريم كأه وسورة سديدات سورة الأنفال آياتها هي تضباطا هي شن آياتها وحوية سورة الأنفال ومدني وسورة مدينة كسوة الدليل وحيسي آده ووين أي أقصاب سنتهاي غزوة البدر غزوة دي كالمها الله وقب اللوضي كالمه أقوينا دولك كحرابي الدين تإسلام كقف دي غزوة البدر فيسفي عن أقصاب سنتهاي مركا وحا ألا ليه يسألونك نبي الله محمد وحيكو ويدينين عن الأنفال قل وحاتي لا الأنفال غنيمة لله الله يسوناتي والرسول فصولك يسوناتي فاتقوا الله وأصلح ذات بينك وحاليين نبي الله محمد مركي عير قريش الله شهده أورتي سفرتي قريش الله شهده أفرت أنك لي ألا سعرتي أورتاس وحيناها ين قريش وردن سفر كذبا ين قناع سقاها مركا مركي النبي الله شهده بو نبي الإعلامي إلا بحو ماشي قال لتقي الله نوحو أسي شهده لما قولوا مدن بادي سيليسان فالله أسي شهده نبي ماشي مركي لتقي باب السفيان باكا ورهلي إلو سوى بحي مركا حق حيبتو كوري حيبتو كوري لنا عاصر مغي markii la ogaaday oo meeshii la tagay oo inay awrti baxsatay la ogaaday quraashina way soo baxday ila kunin oo hubaysan ba soo baxday abu jahl iyo abu sufyaan hoggaaminaya ba soo baxay waa loo sheegay markii waa la ogaaday adigu waa kii dhibaato badan dhacday waa kii nabigu alla bariyay waa kii nabiga loo yaboohay in guusha isagu helayo waa dagaalkii ba dhacay markuu dagaalkii dhacay dad dhalinyaro oo fadal dheer oo xoog badan waxay caayirsadeen gaaladii carareysay ba caayirsadeen soo qabteen qayb weynina waxay isku heedaantay saldhigii iyo qaniimadii iyo wixii isku heedaantay odayaashii iyo ragii noocaas ah nabiga bay la joogaanayaan cadu u soo dhisin bay jiraan saddexda qaybad baa la noqday qoladii marka gaalada caydhisay ee eriday ee meel walba ka riday soo qabatay waxay leeyeen anaga de hawsha ugu weyn qabannayo anaga hawsha ugu weyn qabannayo anaga de qaniimada iska leh iyo wixii nafli ah wixii ziyada ee bakhshiis anaga leh qoladii qabatay saldhiga qabatayna waxay leeyeen anagaaba saldhigii qabannay anaga leh qoladii kale oo dayaashii nabiga la joogteen waxay yiraahdeen oo nabiga hadaanan ilaalinin xaaladu si kale ba noqon lahayd marka khilaafkaas aan dhacay wey khilaafkaasi markuu dhacay yaa nabiga xukun loo siiyay waa ka nabiga la yiraahdo adiga u taliyaa taladii qoladiiba waa laga dhex qaaday wey adiga u taliyaa leedi talada sidaad noqoto marka nabiguna sidii la rabay buu u qaybiyay waa ka Sa'd bin Abi Waqqas leeyahay nin walaalkay dilay baan soo dilay safety si baan ka qaatay way cajab gelisay nabiga aanu la yimid waxaan yaa rasuulullaahi de seeftan isi maybuud aniga iyo adigu midna ma lahayn ku dar qaniimad markaas aan saddex goor ku soo noqday markii dambe yuu ku daray markuu dhaqaaqay yaa nabiga loo fasaxay inuu qaybi war soo noqoy seefti qaadi inuu ku kaas marka aayadu waxay xalinaysaa khilaafka dhacay khilaaf colaadeedna ma ahee qolo waliba sida ilaahay duwaya yasaluunaka marka waxay ku waydiinayaan oo waydiinta la waydiin waxa weeyaa rasuulullaahi de sideed noogu qaybin annagu hawshaas aan galay oo gaalada baan xayrinay annaguna saldhigii baan qabannay annaguna adigaan kula joognay seed noogu qaybin bal wax ka tan markaasaa layga saluunka waxay ku weydiin canil anfaal marka alanfaal waa jamcu nafli marka asal ahaan nafliga waxaa la yiraahdaa asal ahaan dadka yacni hawl gooni a qabta waxa lagu siiyaa yaa la yiraahdaa asal ahaan laakiin hadda qaniimadii baa loo jeedaa yasaluunaka waxay ku weydiin canil anfaal qaniimadii qul waxaa tidhaa الأنفال غنيمة لله الله يسوناتي والرسول رسولك يسوناتي يقع حكمة نبي يا رسول الله يا رسولك ما شيء كل حكمان بيكون حكمين مركا قول هذا خلاف سنة فاتقوا الله الله كبط وأصلحوا وناجية وصوبية ذات بينكم حالة ذا بحدينة ذات ذا سحالة بيكون وإن تات حكم كوالي ذي كده قال أنيقا عليه يا أنيقا كوها بون متى الله ماشي رسولك قعنت كوها يه إذنكو إساد الله كبغدان إسا سامحه أو لحدينة كهشية ويان فاتقوا الله الله كبقى وأصلحوا وناجيا ذات بينكم حالة دحدينا وأطيعوا الله الله أضيعا ورسوله الرسول كيسا أضيعا إن كنتم هداتهم مؤمنين مؤمنين لبه هداتهم ألي رسولك أضيعا أمر كان ألي رسولك وطان كل رغم فلك إن كنتم مؤمنين مؤمنين ويهين وأن ترتر سوي هدات نفسي عنتها سيدا يلوي أو كلا ذات قمنتها أو دنوا الله سيدا يلوي إن كنتم مؤمنين هداتهم أضيعوا الله الله أضيعا ورسوله إن كنتم مؤمنين هداتهم إنما المؤمنون marka muuminuunta dhabta bale iimaanka la iska ma sheegan karo innamal mu'minuuna muuminuunta kaamilka ay alladina kuwa waya idaa dhukirallahu alla markii lagu waaniyo wajilat ay cabsan quluubuhum qalbiyaalkoodu cabsan waidaa tuliyat markii lagu dul aqriyo calayhim dushooda aayaatuhu alla aayadihiisana zaadadhum waxay u ziyaadin aayadaha lagu dul aqriyay iimaanan iimaan bay u ziyaadin
وعلى ربهم رب قلنا يتوكلون ويتلا سارنا سيدا الله هو قلت ليه بي أركي يبالي مؤمنين تدبت وكا قفكي ألا القواني قل لي هذا ور الله كبق وين عرسنا يانو قريرين الله عقابتي سماشا الصور لك هذه القرآن كان لقد لقرين إيمان بأو زيادة إيمان كزيادة دي سمركة وحوين إيمان كوحكوزي أو زيادة وانا نقصاما سيدا أهل السنة والجماعة إليهين مركة زيادة دي سوحوين يقين تبا قوبة دانيس هل دليل مركو ما أنت كوي مادو وحبات أغاتي دليل كلا هدنا كوي إيمان هدنا يقين تبا كوسي كوراني كو كلا إيمان كوافيدة يا مركة مركة مؤمنين تنبتي واكواسي أغو مركة بالكوا إن الله مدنو قطو اسكد دي بان لغولي إنما المؤمنون وابندقوي وحن لنو بندقوي إنما المؤمنون مؤمنون الذين كووي إذا ذكر الله الله مركي لغوانيو أول حسوسيو وجلد أي بق قلوبهم قلبي الكون وإذا طليت مركي لغض الأقرية عليهم دسود آيات آياته سنة زادتهم حي أزيان إيمانا إيمان يقيب أزيان وعلى ربهم رب قولنا يتوكلون ويتلسارنا مؤمنين تسالسالوا يغانا هذا كان مدنو غمركا الذين كووا يؤمنون هلكا هو الصفاء وغدق الذين كووا يؤمنون مبتدوا سو قدر هم الذين يقيمون الصلاه صلاه اوغه ومما كي رزقناهم ان كو ارزاقنا ينفقون بحياه وزكته كم تاي زكدي صدقه التطوعي رزقك التي بيخيب كم بحنا اسكا ودا بحياه لما دهن لو ما كلفين ان رزقك ودا بحياه مؤمنين تدبتي وكوادي هذا دك دين سوي الذين كووا يقيمون الصلاه صلاه اوغه ومما كي حق يسرزقناهم أنكو أرزاقنا ينفقون بحية أولئك كوا النعاسي هم إيهو المؤمنون مؤمنون وي حقا ودبا مؤمنين تدبته واكوا كوا ألا مركي لحسوسيو لغواني قلب قوض عبصاني قرآن كمركي لقود الغريو فمين وإيمان زيادي الله هذا تلسارانيا صلاة سيدة بأوتوكانيا زكاة إيه صدقة بحينيا مؤمنين تدبته واكوا إيس كشيك شمها مؤمن بانه لقا مغلما يوي ليس الإيمان بالتحلي ولا بالتمني ولكن نور يضعه الله في قلب من يشاء قفك الضون قلبك يسجل لكن شيء يسمعها أنا قاعد سداسي أنا قاعد سدنا معها أولئك كوا النعاسي هم إيهو المؤمنون كوا مؤمنون تهو يحق السردبة بركة محيلين لهم حاصلنا درجات مرتبوين سارة عند ربي ربي قد اكتس إيهو مغفرة دم الله إيهو الرزق رزق كريم وناسا أوه عيب الله قرآن كإنت بدن رزق كريم هدي الله إلهه جهنة الله شيء داوي جهنة هو رزق أبو وناسا وحاولي أدونك على وبا كل حسير يلي باتوين بارزقي سرح صعدا جنة رزق كريم وحاولي كجنة واحد باتيه لما صعدت والراحة كليا بس وين اللهم وحاوسونا للمؤمنين تعربتا درجات درجوين عند ربي مربي وذكتيس إيو مغفرة ذنب الله إيو الرزق رزق كريم وناكسا كما أخرجك ربك بالحق وإن فريقا من المؤمنين الكارهون كافتا سوحي نكتش بهنين ويكو سؤاليا أنفالك يكو سؤاليا isagoo oo xaq yahay qaarkoodna ay ka hadlayaan kama akhrajaka sidoo alla kaaga saar rabbuka rabbiga kaaga saar min baytiga gurigaaga madiina aha bil haqqi haqq adigoo ku dhehan oo bixidaadu ay haq tahay wa inna fariiqan qayb oo min almu'miniin kamidhiina la kaaliyuna bixida ay nabihiin macnaheedu waxa weey waxa la isbarbardhigaya sida ay isugu khilaafeen waxay lamid tahay khilaafka ay ganimada isku khilaafeen oo qaarkood ay ka hadlayaan waxay lamid tahay سيدي الله أديكو حق كتاجن أكون به أو قارقود النعمان بين المثلون بركة تشبيه هو هالكلام حال يسكت تشبيه نجا خلاف الغنيمة ذكرنا عي أو حقه أو سيدا حقه لوجو حكومي أو أيدت كقارقود كهلا هي بحدة والنبي جو كب حي المدينة أو أب حي بدل أب حي أدت كقارقود نعبيه وبالمثل المركي اللي أجاري سفر كين وقلب ذي اللي أجاري وواحد صوف اللي هو وياهي علوينه وياهي dadka qaar baa waxa yiraahdeen ya rasuulullaah diyo mayna diyaar garoobin hukmaysan waa kale mayna diyaar garoobin si aan noqono si aan u diyaar garoon nicid kale inaan ma marka macnuhu waxa weeye sida ay isugu khilaafeen ganimadii oo xaq ugu xukuntay ya bixidii aad baxday ay la mid tahay oo xaq ahay iyagoo in kasta baa nucbaadana way kama akhrajaka sida uu ku saaray rabbuka rabbiga min baytika gurigaaga madiina aha mutalabisan bil haqqi adigoo ku dheehan oo bixidaadu ay xaq tahay وإن فريقا قيب ومن المؤمنين كمدهنا لكارهون إن عدهم أنفالكم واسدا سكولوا قيب مؤمنين كمده وحق عقدت بمركي وركق بين مركي دبوا لسقوا فقه مركة بحدة أنه وحي لمتها تاسي غني مدى لقاها اللي وحي لمتها سيدا الله كل ساري أو قيب كمده أي إن عدهم يجادلونك ويكول مرميان في الحق حق يكول مرميان بعدما تبين انتو عداري كذب حقي كأنما يساقون سيدي يقول الله وضو والله كحين إلى الموت اللي مشوق جريدة لفتين وهم يجون ينظرون أي أركان فلما سد لفتين أسباب تدا أركان
وحو يجادلونك في الحق وحوية وهي يا رسول الله أين صاحب الرسالة إلى علم حق بيكو قلت دو ديان حق وو عداد ايو لابدا قلمت خود إلي إسقال ايو وحق عداد ايو كان غشمال مركاسي يقو حي يدهدين أنت بقن نقن حق وو عداد ايو حكم كي يدعي أنت بقن نقن صورة قل ما هو يمعني وحوليها يجادلونك ويكو لامر مي في الحق حق بيكو لامر مي حق او اه إن لابدا قلمت سيليسان بعدما تبيني انتو عداد ايو كان غشمال هاي كانما يساقون السيد يقول الله كحينيو إلى الموت اللي ما شلفتهن وهم ينظرون أركان أسباب فيه أركان بيلمدهن وإذ يعدكم الله واذكر مرك بالحسوسنا إذ وقت يعدكم الله ألا إذين بلنقاد إذين يباهي إحدى الطائفتين لبدا قلمتكود إلى إسيليسان إحدى الطائفتين لبدا قلمتكود إلى إسيليسان أنها إحدى الضائفتين خاصة لكم إن إذن سقناتي إحدى الضائفتين إذن كبدلين وتودون أرجع ليدين إذنكم أن غير الذات الشوكة خبك يحوق مده صاحبك غيرهن تكون لكم إن إذن هاتو ويريد الله ألا نوح الدنيا أن يحق الحق حق إنو سقو بكلماته أمر كيسي وعد كيسي إنو خصو بكلماته بلنقاتك وبلنقات إذنكم حادش على إذن مده حوق بدن مويتك لينا تسان ألا نوح الدنيا تحوق بدنا الشاشان سيحق أسهم بكلماتي وحقا كسهم يوم بلنقاتي وقال بلنقا ديبا إيمانا يا وقتها وحوية مالين تهدي أورتي اللي يسهلو تحوق بدن بالسوق هذا لها لكن واحد قد هو عرب قالي اللي باتكالي ما قالي لكن بدر واحد لعدي إنتي بدر كدن بيسي عربو داني بواكي سيسور ديبين قار قبير كأقل هذا قار سيسور ديبا قار مسلم وابدب دن بابا وحوية اللي باتا دن بابا مدعين إسلام كيب هالكاسو كفي ديوا وإذ وقت كشاكي أو حسوس نو يعيدكم الله ألا إذين بلنقا إحدى الطائفتين لبدا قلم مدون أنها إحدى الطائفتين لكم إن إذين سقناتي وتكون وتودون أرجع ليدين أن غير ذات الشوكة أود يحوق مدى صاحبك غيرك تكون لكم إن إذينها تتسشان ألا نوح الدونية ذات الشوكة تتسشان ويريد الله ألا وح الدونية أن يحق إنو السقو الحق حق السقو الدين تسقو بكلماته بلنقاتك سي أوامرك سي وكسو بكلماته بميعاده وكسو وحيه بلنقات وحو الله كب بلنق وحو بلنقات حقا ينو كسو بلنقاتك سي كلماتك وبلنقاتك يسرعي أوامرك وهي الله بلنقاتك وبلنقات إني قوشي هليان هو أوفي الله سبحانه وتعالى أو يقضع أقويه دابر الكافرين قال هذا عربته هذا بأقويه قال هذا عربته هذا مالتها تضبات بلنق قبتي تضبات نوالك ديلي intii kala wala ayriyay wala eriyay oo meel baa la maray dib dambe ba hammi dambe ma yeesheen waakii sanadkii dambe ay soo duulayaano ay ku soo duulayaan laakiin waxba uma suuroobin li yuhiqal bi kalimatihi wayqta'a alla gooyo dabil al kaafirin gaalada ciribtooda gooyo maxaa gaalada ciribtooda loo gooyin gaalada baabi inteedu maxay ku sfiilan tahay li yuhiqal haq aqiba sugnanay haq marku madax banaanaado waxan dadii u na jiray waa sugnanay li yuhiqal haqa إنه ألا حق الصغو أو يبدل أبربريو البعض إلى بعض الكو أبربريو عقيدة إن إيه وحن أي قالد وطان بل أبربريني وهذا أبربريو عكت على مريك ويبدل البعض إلى ولو كره المجرمون الدنبيل يا شهبان عبادان إن حق الصغو ناضه والنبي الله محمد وحقه قامي بعض الكنبر برو هبان عبادان الدنبيل يا شهبان عبهم إلا الدنبيلوه كنها وحوانا كنبو كنها وين الله سبحانه وتعالى.